ڄامشورو، ميهڙ، ٽنڊو ڄام، ٿاڻو بلا خان، ٽنڊو رحيم، ٽنڊو ڄام، ٽنڊو آدم، جهول، ڏوڪري، باڊهه، ٿرڙي محبت ۽ ٻين شهرن ۾ برسات جو سلسلو جاري آهي، جڏهن ته هيٺين وارن علائقن ۾ پاڻي بيهجي ويو آهي، برسات سبب تيار ٿيل فصلن کي ڪاپاري ڌڪ رسيو آهي. اهم خبر کان اوهان کي آگاهه ڪري رهيا آهيون ڪراچي سميت سنڌ جي مختلف شهرن ۾ پنجين ڏينهن به وقفي وقفي سان برسات جو سلسلو جاري آهي، ڄامشورو، ميهڙ، ٽنڊو ڄام، ٿاڻو بلا خان، ٽنڊو رحيم، ٽنڊو آدم، جهول، ڏوڪري، باڊهه، ٿرڙي محبت ۾ ۽ ٻين شهرن ۾ برسات جو سلسلو جاري آهي، هيٺئين وارا علائقا پاڻي هيٺ اچي ويا، برسات سبب تيار ٿيل فصلن کي ڪاپاري ڌڪ رسيو آهي. ڪراچي سميت سنڌ جي مختلف شهرن ۾ پنجين ڏينهن به وقفي وقفي سان برسات جو سلسلو جاري آهي، ڄامشورو، ميهڙ، ٽنڊو ڄام، ٿاڻو بولا خان، ٽنڊو رحيم خان، ٽنڊو آدم، جهول، ڏوڪري، باڊرئي، ٿرڙي محبت ۽ ٻين شهرن ۾ برسات پئي آهي، هيٺاهين وارا علائقا پاڻي هيٺ اچي ويا آهن، برسات سبب تيار ٿيل فصلن کي ڪاپاري ڌڪ رسيو آهي.